سلام أنا اللي معند فينا بزلهم على تزي كودوب إيرترا شلو خزوة مشتر حزب تجراي نام مدرخ بخبر تقبلوا لي بزعات مدرخ أو محاورة ميديا تايز بهالزلو إحنا زلهم ما سمدوزي سمدو بروباغندا سمدو حاسوتي نه هاي اللي ديفيد ميديا وين تقاومتي كعلتنا معلت ندابوز يحيو هو مسأنا هاي اللي ديفيد زياتهم كانوا نزيز مسلسل الفيديوهات بحرب مهان كنرينا سناي مكتتان إنه سيدك عبيتني القناة تحدش لهم بسات لايك شير سبسكرايب نقولكم جمروا نافيدينا شمارك استطالتي كمتو يتغلنا استي بزانا يسب ساعة نسب ويكعب برهانة فيديو نجمر إيرترا خيد كاس درخات تقيق ويدما إيرترا زولو دما بتقرأي زولو صدرو مزيون خد يقون عدل زفتر يكون الناس استخفتها ناي مرخب من قد سلازي ناي بوليتيكا شغط إيزي لهم زل أولهم أمريت براكتيكا لحزن عملت كاب تقرأي انتاي خيد كاب إيرترا انتاي مزي ناي تحبرة تسبت تحت وايزولو تشكل لزا حدر هزبي كرب حلو ويكا تربي حلو إنو لو نقر نتقصو نقر على ودو حزي تايت صمدنا إنشال فيزن ديو جنا مجمري إنيو حد سوات يدولي يوم لاوايون كين تلو كين تجراي جروح عشرة لتصالتنا التفلالو ختماتات سبورتنيات ناي سايكل خاو ناي زفر نقد محورات توديهم دول لو خمجي خنجبر نيرنا قلقل جناي كلاي السو ناي مخلكالن ناي مفقادن سلطان أنا يقولين أكتيفيستي أنا ناي بيس إنشيتيف سلازخونا سويدا بعلي زنك ساقز له قداي كلاي ما وعد بريتوريا زبالنا جرا له بعوي جنا تاي خوين له زي فريق له مالتي سلازي تسب زحتون تهزون زحتت كنن كلش تجمر يلكي إكسبكت أي كبارن نجار جن استجمر نجارات له حد تعبي نجار حزب إيرتران حزب تجراي تحاويسو بزعبا سلام زلو باهجي بأكل أب حنت داس أب حنت ربا أب حنت جوا مرخابو عوي نجاريو مخنيات صلاتنا في الله نايتي بأرثروس توالو يتكلم خي ترفت كل يوم تجارو تتحوس نيرمكو هزير فان هز تجراين تتحوس نيرمكو تايخو حتى أنا نيرو التوهالو لكزيلي ولا بسرعة إثيوبيا هز تجراين هز إيرتران بزخونه يكون ملكة حدنا تفطر يقولهم تخبأ أصلهم دول ناي استراتيجي ناي بوليسي استراتيجي بزمسل مالكو تتحج نيريو سو ديسبروف غيرنا ينا توشحش حبلنا ينا تناي تصلئي حطرو نفلشنا ينا اجي قليل نجر يكون اجي منغستاتون خمزي نخغورو بزح غيزي يخوسدو خلت منغستاتون ايتخالومن ابيين بريزيدنت إساياسن 2018 خمناي فرنج قطاطرا خم غيرهم ايتعوتن قطا بصبحته لو كنا تناتينا حزوا على كينات قد تفطيروس خندت زحالفه حدقه خبص حيلو الامنت يبلي بناتي امنت مالتي خو يبلي خو معين مناتو ازي ناي منغستات ركب زي كونس ناي تسفي حزبي ناي مرخاب كيديو خالي وحدات يبان خاب ايرترا ناب تግራይ سددو زلو بالتفلالي منقد تتحيزم زنورو اب تحت منغست ايرترا قصر نور تغارو بصحت تغارو يسددو يم زينا اينغرن بر حليف سوشيال ميديا زنغرلو زناي زلام بس ناي راما كل تجزئة تناجيرولو كون لعلي صحت تجارو يسدد يوم زلوا زي قليل نجار يكونه كالي بسرطة ودوب زلوا يفتتالتي تفيد خمس رقم موي برهان سبسة أنا سبعة أو تصوم دخن ديناي مسوعة خمس خفل زلوا تري ولكم بزو فيديو زي بيجي ميديو داوس كم معتنا معت مجلس إيه ولا نمت أيسو هزو تجرين هزو تيرتران نحرر نمتع أول شيء عندما بوجونو تصوم ده حدا تصوم دخلته تصوم ده أساس تندهله حيجي تصوم ده 10 دخلته خلق أغيو نعوم الكتود ما أول شيء بزع برهانه ونترزه لمجلس خوص إلنا نحسب مخنياتهم أول علي برهانه زوج حزلو ناي ميديا وكينات وقللت يكونن جن برهانه نقول ندامو كتاي هزت جراين هزت إيرتران نحدا نمجبر زجورو زل صعري قليل يكونن إن حوات كلنا دما عاوزي بعمنا ببتشانالنا على تيك توك نيغون على يوتيوب نشر لنا هزب تجري كأهم هزب تجري هزي إرترام كم هزي إرترا سلام زتقبلوا بحد نحن كون منهم زفلال نجارون يبلان كاك أدمون نحواتي عن خلص دليل هزب تجرين هزي إرتران حدا إنها كفلالنا زبل نبوليتيكو إنجرون نخن أبي على يوتيوب بفيو نخفولة ترى إمبر هزب تجرين هزي إرتران حدا يخلوكم زدلي ناس كشتطالتي نفتقط على فيديو نخيد احنا زبل لهم ما سمدوزي سمدو بروباغندا سمدو حاسوتي لك نمتاكم لك نمتاكم لك لك بحرته خفيته هالي بحري تخفتن
54 ጣብያታት ሻዕብያ ለቂዎን እዩ ህዝቢ ተመሊሱ ተባሂሉ ተመለሰን ህዝብን ህዝቢ ይራኸበል ይባሃለ ህዝቢ ግን ቦርደር የተኸፈተሉን ኣይተራኸበን ኣብ ዳስ ጥራሕ ይራኸብ ዘሎ እዚ ሸፈጥን ፕሮፓጋንዳን እዩ ብሔራዊ ረብሓ ይውሉን እንተኾነ ግን ዓብዪ ድምፂ ሒዙ ዲፕሎማሲያዊ ክሳራ የምፅእልና ኣሎ ብዓሰብ ኢትዮጵያ ዝቐርብ ዘሎ ሕቶን ናይ ጎወጣ ይኸውን ንኤርትራ ጎወጣ እዩ ንኢትዮጵያ ከዓኒ ወሳናይ ብሔራዊ ጥቕሚ እዩ እዚ ብሰንኪ ተጋሩ እሱ ነይረ ሕዚ ክምልሱ እየ ትብላ ኢትዮጵያ ንሕና ንኢትዮጵያውያን ኣይተምልስዎን ኣይንብልን ከምኡ ከይንገብር ከምኡ ዘብል ዓቕሚና ሻዕብያ ሴርውያ ኤርትራውያን እጥፊኦሞ ከምኡ ዝግበር ዓቕምና ትንኦም ንከላኸለሎም ነበርና ዓቕምና እውን ማለት እዩ ስለዚ ዋልቶም ሴሮም ስለ ዘለዉ ንሳሲኣቶም ባዕሎም ይከላኸሉ ካብ ኢትዮጵያ ዝመጡም ፀገም ባዕሎም ይከላኸሉ ዝከላኸልዎ ከዓኒ ብትግራይ ይኮነ ትግራይ ማእኸል ኩናት ክንገብር ኣይንደልን ንሕና ዝመፀና ፀገም ባዕልና ክንምክት ንኽእልና በቃ ምርዳእ እንተዘይሃልዩ ንኦም ዝመፁ ፀገም ባዕሎም መክቱ ናብና ዝመፅእ ፀገም ባዕልና ክንምክት ንኽእልና ኣብ መንገዲ ተተዳደድና ፅቡቕ ስትራቴጂክ ቴፕስ ዘይብሉ 67 ኪሎ ሜትር ስለ ዝኾነ እታ ናይ መሬት ደንክልያ ኣብኣ ናይ ሜዳ እዩ ኣፃሚ እዩ ናይ ዓፋር መሬት ናይ ቴክኖሎጂ ልዕልና ተጠቂሙ በዚ ህዝቢ ተጠቂሙ ብሓፀሩ ከኣትዋ እውን ይኽእል እዩ ኢትዮጵያ ከምኡ እዮም ዝፍክሩ እቶም ኢትዮጵያውያን እዚ ሓደጋ እዚ ሕቁኦም ንባሕሪ ሂቦም ኤርትራውያን ሻዕብያ ሕቁ ንባሕሪ ሂቡ ክከላኸሉ ከምዘይኽእል ዓሰብ ይርዳእ ኣሎ ፕሮክሲ ዋር ኣብ ትግራይ ደለ ኣሎ በዛ ምክንያት እዚኣ ይከዓና እዚኣ መፅኡ ስለዚ ንሕና ረብሓ ስለ ዘይብልና ንረብሓና ክንከላኸል ከዓ ስለ ዘለና ረብሓና ሓደን ክልተን ኢልና ቆፂርና ኣብዚአ እንታይ ትብል ኢልና ኣብ ነፃነት እንታይ ትብል ካብ መሬት ነውፃእ ሰላማዊ እንትሕኩም ቅርታ ኢልካ ምፃእ ትገብሮ ዘለካ ፕሮፓጋንዳ እውን ጠቕላላ ንሰላም ዘምፅእ ኣይኮነስ ህዝቢ እውን ምስዒትኩም ኢኹም ዘለኹም ኣይከለስኩምን ዘይከለሰ ፖለቲካ ኤርትራ ከዓኒ ፀረ ትግራይ እዩ ኣብ ፀረ ትግራይ ኮንኩም ከዓ ሓይሊ ትግራይ ክትጥቀሙ ኣይትኽእሉን ያፍተታልቲ ታ ቪዲዮም ዝራኹም ወይ ከምዚኦም ደቂ ከምዚኦም ምን እዮም ንፅምዶ ንቃወሞ ኢና እንዳበሉ እንዳተዛረቡ ኣብ ህዝብና ፕሮፓጋንዳ ዝነፍሑ ዘለዉ እና ሓዋት ከምዚኦም ዝበሉ ሰባት ፅምዶ በቃ ሓንትን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሰላም ንምግባር መንገዲ ንምኽፋት እዩ ካልኦት ፖለቲከኛታት ናይ ባዕሎም ጉዳይ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሰላም እንድሕር ዳ ኮይኑ ንሕና ካሊእ ዝምልከተና ጉዳይ የለን ፖለቲካ በብርእሶም ይወደእዎ ግን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዕዳጋ ይፍጠር ትራንስፖርት ይከፈት ካሊእ ግልጋሎት እስኪ ይርከብ ህዝቢ ትግራይ ኣብኡ ክንደይ ቤተሰብ እኒህዎ ህዝቢ ኤርትራ ከዓ ኣብኡ ክንደይ ቤተሰብ እኒህዎ ንስኹም ክትሪኡ ዘለኩም ኣሕዋት እና ሕዩን ፅምዶ ፍቱን መድሓኒት እዩ ኣሕዋት ንቐፅል እስኪ ናብቲ ቀፃሊት ቪድዮ ቅዋም ሰኣነ ሃይለ ደደቢት መራሕቲ ትግራይ ንባዕሎም ጥርጥር ክሓድሮም መራሕቲ ትግራይ ኣብ ልዕሊ ህዝቦም እምነት ክስእኑ ዘይተገብረን ዝተገብረን ንዓለሸ እናፋሕጠረ ትግራይ ምስ ገራውታ ሰላም ከይትኸውን ሓድነት ከይህልዋ እሽም ንትግራይ ይሰርሕ ኣለኹ እናበለ ብግልባጡ ግና ኣንጻር ትግራይ ኮይኑ ንዝተፈላለየ ሓድነትና ከይህልወናን ሕዚ ኸ ኣብ ልዕሊ ጀነራል ወዲ ወረደ ካብ ጌታቸው ዝገደደ እዩ ክጠቕመና ይኽእል እናበልካ ዝተፈላለየ ዲያስፖራ ዝኣከበን ገንዘብ ጌርካ ሚድያ ሒዝካ ኣብ ልዕሊ ኣባል ሰራዊት ትግራይ ልፋዕተይ ተስፋይ ውርደትን ሕስረትን ትቕፅል ኣለኻ ልፋዕተይ ተስፋይ መዛርብትኻ ኣይኸውንን መዛርብትኻ ተይኮነስ ከፍ መባሃል ትኸውን ኣይኾን ልፋዕተይ ተስፋይ ኣንጻር ህዝቡን ሃገሩን ዝተገብረ ላዕላውነት ሃገሩን ንምኽባር ህዝቡ ንምድሓን ዝኽፈል ከፊሉ መስዋዕቲ ከፊሉ ሕዚ ኸ ኣንጻር ዝግበር ዘሎ ቃልሲ ናብ ሰላም ቀይሩ ዝነበረና ፅልኢ ምስ ኤርትራ ዝነበረና ምትሕርፋፍ ናብ ሰላም ቀይሩ ብሰሜን ዝነበረ ስግኣት ናብ ሰላም ውሕስን ቀይሩ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓቢሮ ብዕዳጋ እናተሻወጠ እናተለዋወጠ ዝውዕል ደረጃ ዝፈጠረ ብርሃነ ተስፋይ ልፍዓተ እዩ ንብዙሕ ግዜ ኣሜሪካ ኣፍካ ዳቦ ፈረንጂ ብዝቐደድ ኣፍካ ጋተፍተፍ እናበልካ ብጀካ ህዝቢ ትግራይ ንባዕሉ ክጠራጠርን ሓድነት ክስእን እንተዘይኮይኑ ዘምፀኻዮ ለውጢ ፍፁም የለን ዝኸበርካ ህዝቢ ትግራይ ዝኸበርኩም ዲያስፖራ ንደደቢት ትሕግዝዎ ነበርኩም ቅርሺ ይኣኽለካ ኢልኩም ዓገብ ኢልኩም ቅርሽኹም ናብ ዝተፈላለዩ ናይ ትግራይ ልምዓት ኣካላት ንኽተውዕልዎ ፃውዒተይ የቕርብ ዘላለማዊ ክብሪ ንስዋእትና ትግራይ ትስዕር ያፍተታልቲ ታ ቪዲዮ ከም ዝረኣኹም እዩ ኣብዛ ቪድዮ እዚኣ ምን መስትያተይ ንህብን ምክንያቱም ብዙሕ ትምልከተና ቪድዮ ይኮነትን እስኪ ቀፂልና ንኸይድ